انہوں کے بارے میں ماہ کی بڑے شیر ٹھہر جے کی گستاخی دا کنتوا کی بدایا گستاخ نبی ہے جان او کافر ہے تو تے لعنت جا وسکارا ہمیں عوام بچو تاجو نالو حضور جی ناموس جی اندر اچھی گستاخ نبی ہے جان او کافر ہے تو تے لعنت جا وسکارا تو جاہل اجہل او جابر ہے تو تے لعنت جا وسکارا کیڑی علمی گال تو کیا بکواس کرے کا سوالو سی کیڑی علمی گال تو کیا بکواس کرے کا سوالو سی دنیا ای عقبہ میں خاسر ہے تو تے لعنت جا او ہاتھ کھڑی جاؤ تو تے لعنت جا وسکارا ہے جو گستاخ نبی ہے جا او کافر ہے تو تے لعنت